سلام كبرات تخاتلتي نحجاب استدار وزيناتات فلوي الأخ تشاينا ناب إيرترا مئتاو منقستي تيبيا بتيا محبرو ميديا تزرق حزولا أسقق فيديو ملس مهابو بوتين أبقون وتهدرات روسيا كواغو زدليو عدل كفوتي مبالون كاب سوريا وتهدرات يموتسم هلاو مقلاصون بايدن سالساي كوينات عالم كي العالم انتينا وسيدنا يزبول السقمتن كالق كوينات يوكرين روسيان زدسس كخونيو أبزا چانل دمان يوتر تخاتلتن مخان سبسكرايب كتقبرون نتانا يدول ملكت كتقوقن بخبري عدمكم فلوي الأخ تشاينا أبقرن أفريقيا عدت نمكبارنا بإيرترا آتيو أبتي تفلوي الأخ ناب إيرترا زأتو اللقزيغ تشاينا أبتي هاقرات قرن أفريقيا زباو وهدات نمهنات زقبرو زلوات صعري هنات أبر كتخد قبر كمتخل قليتو إزغا تفلوي الأخ تشاينا أبقرن أفريقيا شاو بينغ مس بريزيدنت إسياس لومن نقوها بقدايات قرن أفريقيا أب زقبر ركبي تحبير زلا أبتركب بتوسغي تشاينا أبقدامي فرق ناي زعامتزي وعلى هاقرات قرن أفريقيا نخقابا نزغر وتحساب إيرترا كمتدقفة تحبيرو فلوي الأخ تشاينا أب قدايات قرن أفريقيا أمباسادر شاو بينغ بوغنو إيرترا حانت كابتن زقربا محازو تشاينا مخانا بمقلاص كلتا أو متحقاز مس إيرترا نمعباي كومون نزباوت صدته لمعاتن سناي محدرن مبركات كتسرح قربت مهلا وانا تصيرو أمباسادر شاو بينغ وسيغو هاغورو ابن إيرترا بروجكتات إجامة ختبركتيا إلو خزاربن كله تشاينا أقدا سنة سلامن رقاتن قبل معسل التجنزب أب قرن أفريقيا سلامن رقاتن نمسفان زعلم إمامة أبجيسا كم زلا بمحبار إيرترا نت إمامة نزر آيات دقف مقيسو تركب بوغان إيرترا منستر وصاي قدايات عثمان صالح مخار بريزيدنت يمانة قبر أبن حلافي قوطباو قدايات هقدف حقوس قبر هيوتن كركبون كلو بوغان تشاينا دما أمباسادر تشاينا أب إيرترا أمباسادر كايجي تساتي فمنيرم فلوي الأخ تشاينا أب قدايات قرن أفريقيا أمباسادر شاو بينغ نزب إيرترا زجمر عدوتو أب كالوت هاقرات قرن أفريقيا بمبصح كقوت صلو مخوانو تحبير الله أوشت كل بينشانغول جموس كم استفدت الزربلو زسكحك قتلت أتصاريو قبل على فتسمت تجبن سقمت خمس وسد منجسي تيبيا أفليتو قبت مال جميرو أم محبراو ميديا الزاور زلا أسق أغمسلي قطع زفترة خوينو بزحت منجستي سقمت خوسد كحت يمس أو عيد كقربت أنيهم أقول كلوت كوميونيكيشن منجستي لومي أبزوت أمجلسي اتتكبر أب كل بينشانغول جموس زوبا متكل جوبا وردا قبل أيسيد كم استفدت بمحبر عزي مسكحكحن إيسب أو نكبل كانينوا اتيام محبراو ميديا الزاور زلو تنقسقس مسلي حاليتات صيتا منغستي سبات بهيوت النهالو بزسكحكح كونوتات بحوا قاصيلم كقتلوم يمزرايو بتوسخ اتتكبار انكفصم ابتخباب السبات تاكيبم كعزوون يرايو اغولغلوت كوميونيكيشن ايثيوبيا نزي ايسب او نز تملو تكبار اللي زغلص فصامه مبغس يزخونه يخون نزي كابسب او نز زوص ጭካነ ዝተመልኦ ዝፈጸሙ አካላት መንግስት አጻሪና በሕግ ከም ዘቀርብ አፍሊጡ ነዚ ጉዳይ በዝመልከት ግና ዛጌት ካብ መንግስት ክልል ቤንሻንጉል ጉሙዝ ዝተዋሃበ መግለጽ የለን ክልል ቤንሻንጉል ጉሙዝ ኣብታ ሃገር ናይ ጸጥታ ጸገም ካብ ዘለዎም አካባቢታት ሓደ ኮይኑ ዕጡቃት ብዝፈጽሙ መጥቃዕቲ ኣብ ዝተፈላለዩ እዋናት ሰባት ከም ዝቆተሉ ክጽብጸቡ ጸኒሕዩ ነዚ ስዒቡ ድማ ብዙሓት ከም መዛበሉን ኣብ ጎረቤት ክልላት ክዕቀበን ምኽንያት ኮይኑ ይዝርከብ ኣብዚ ሓለፈ ሰሙኑን ዕጡቃት ኣብ ናይ ህዝቢ መጓዓዝያ ብዝፈጽሙ መጥቃዕቲ 20 ሰባት ከም ዝተቆተሉ ተጸብጺበን ይርዩ ናይ መንግስት ፌደራል ናይ ርክባት አካል ኣብቲ ከባቢ ዝርአ ጸገም ጸጥታ ንምዕራይ ካብቲ ክልልን ካብ መንግስት ፌደራልን ዝተዋጽኡ ሓይልታት ጸጥታ ሓቢሮም ይሰርሑ ከም ዘለዉ ያመልክቱ ዝሓለፈ ክልተ ዓመታት ብሰንኪ ኣብቲ ከባቢ ዝርአ መጥቃዕታትን ዘይምርግኣን ኣብ ዝበዝሐ እቲ ከባቢ ብጸጥታ መንግስትን ፌደራልን እቲ ክልል ብኮማንድ ፖስቲ ዝመሓደር ዘላ بريزيدنت روسيا فلاديمير بوتين اب يوكرين اتيم كواغون زدلي ولنتنياتات وصاتنياتات صاوعيت اغريبو نسو اب اخيبا بيت مخرص تا روسيا بزسمع مدره بولنتهم اب غونتهم بروسيا زدغف حيلتات كوينم كواغون زدلي وصاتنياتات فقود مخان افليتو مينستر مكلخار روسيا سيرجي شوغ بوغنو اب غونتهم بروسيا زدغف حيلتات زسلفو 16000 ولنتنياتات اما اكلاي مبرق تداليم كم زلو غليصو سبب سلطان امريكا نزا ملكيتهم بزهبو مغلصي از قصري كالتو كتما زلوم سورياويان تقلل كخون كم زغل جميتهم روسيا نينوح وان مشارخ سوريا خوينا بوتين كاب كينات حد سوريا بقول بشار الاسد دوز بلك اند دغافيو ازم سبات نغنزب زيكونه بنغزا رؤسن فقاد مصيم ابزوبا دونباس نزول لحزب كحجز انت خوينم اتنساتهم زدلي ودما كنهبومن نابت زوبا كينات نخمص كنحجزومن علنا كبل بوتين منستر مكلخالي نغيروا منستر شوغ بوغنو زتمارخه سرحات معرباوያን زخونه ميسايلاتن صره تانكن نتم بروسيا زدغفو تنصلت حيلتات لوهانس
ዶነንስክን ክውሃብ ከእመም እንከሎ እዚኣ ግበራ ክብልውን ፑቲን መልሲ ሂብሎ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪ ብወገኑ ኣብ ዝሃቦ ግብረ መልሲ ኣብ መሬት እንዳማቶም ህዝቢ ክቆትሉ ቀተልቲ ካብ ሶርያ ይመጹ ኣለው ኢሉ ብኻልእ ወገን ኣባላት ሰራዊት ብሪጣንያ ዝነበሩ ይኹን ሕጂ ኣብ ስራሕ ዘለው ወሲኽካ ሓያሎ ወጻእተኛታት ተዋጋእቲ ኣብ ጎኒ መንግስቲ ዩክሬን ኮይኖም ክቃለሱ ናብታ ሃገር ኣትዮም ኣለው ቻርልስ ሊስተር ዝተባሃለ ተንታኒ ኣብ ኣሜሪካ ንዝመደበሩ ኢንስቲትዩት ማእከላይ ምብራቕ ፕሬዚደንት ኣሳድ ወተሃደራትን ናብ ዩክሬን ክልእኽ እንተኮይኑ ኣብ ዘይፈልጥዎ መሬትን ኩነታትን ኣየርን መዝሓለጢት ንኾኑ ጥራዩ ብምባል ኣብ ትዊተር ጽሒፉሎ ብግብሪ ግን ሶርያውያን ይኽተቡ ብዛዕባ ምህላዎም ዘረጋግጽ ዝኾነ ጭብጢ ከም ዘየለዎን ወሲኹ ይገልጽ እቲ ብቴሌቪዥን ዝተመሓላለፈ ኣኼባ ቤት ምክሪ ጸጥታ ሩስያ ሓይልታት ሩስያ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ንሓደሽቲ ዕላማታት ዩክሬን ከጥቅዑ ኣብ ዝጀመሩሉ ዘለው ግዜ ተፈኒዩ ኣብ ሉስክ ሰሜናዊ ምዕራብ ዩክሬን ማዕረፎ ነፈርትን ፋብሪካ ሞተር ነፈርትን ዕላማ ክኸውን እንከሎ ብመሰረት ሓበሬታ ሰብ መዚ ምክልኻል ሩስያ ድማ ኣብ ኢቫኖ ፍራንኪቪስክ ደቡባዊ ምዕራብ ዩክሬን ዝርከብ ማዕረፎ ነፈርቲ እውን ብነቶክቲ ተሃሪሙሎ ኣብ ዲኒፕሮ ኣብ ማእከላይ ምብራቕ ዩክሬን ዝርከብ ቀንዲ ዕርዲ ዩክሬናውያን ሓደ ሰብ ብደብዳብ ነፈርቲ ሂወቱ ክስእን እንከሎ እዚ ኩናት ሓያለ ሰባት ክፈናቀሉ ምኽንያት ብምዃን ዛጌት 2.5 ሚልዮን ሰባት ካብታ ሃገር ናብ ጎረቤት ሃገራት ወፂኦም ኣለው ካብ ሰብ ስልጣን ኣሜሪካ ንዝረኸበቶ ሓበሬታ ሙርኮስ ጌራ ዎል ስትሪት ጆርናል ገሊጻቶ ከም ዘላ ሩስያ ኣብዚ እዋን እዚ ኪየቭ ንምቁፅጻርን ንመንግስቲ ዩክሬን ተስፋ ንምቑራጽን ምእንቲ ክትክእል ኣብ ውሽጢ ከተማ ናይ ምውጋዕ ዓቕሚ ዘለዎም ሶርያውያን ትኸትብ ኣላ ኢላ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ብሕታውያን ትካላት ጸጥታ ኣሜሪካውን ሰባት ካብ ዩክሬን ንኽወፁ ንምሕጋዝ ወተሃደራት ነበር ይቆጽር ኣለዋ ነዚ ሕጂ ዘሎ ኩናት ኣመልኪቱ ከዓ ፕሬዚደንት ሕብራት መንግስታት ኣሜሪካ ጆ ባይደን ኣሜሪካ ዩክሬን ንምክልኻል ሰራዊት እንድሕራ ዋፊራ ሳልሳይ ኩናት ዓለም ክጅምር ከም ዝኽእል ኣጠንቂቑ በዚ ምኽንያት እቲ ፕሬዚደንት ኣሜሪካ ወተሃደራታ ናብ ዩክሬን ከም ዘይትልእኽ ደጊሙ ተዛሪቡሎ ብድሕሪ ዝግና ባይደን ግልጽ ክገብረለኒ መሬት ኣባል ሃገራት ኔቶ ብዝተሓባበረ ሙሉእ ሓይሊ ክንከላኸል ኢና ዝብል ጽሑፍ እዩ ኣብ ትዊተር ኣስፊሩ እንተኾነ ኣብ ውሽጢ ዩክሬን ኣቲና ምስ ሩስያ ኩናት ኣይነገጥምን ኣብ መንጎ ኔቶን ሩስያን ዝግበር ቀጥታዊ ተጻብኦ ሳልሳይ ኩናት ዓለም ከላዓል ይኽእል ክብል ኣጠንቂቑ ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ወተሃደራዊ መጥቃዕቲ ምስ ከፈተት ድሕሪ ሓደ ሰሙን ምምሕዳር ፕሬዚደንት ባይደን ኣብ ልዕሊ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ሩስያን ተረርቲ ዝበሃሉ ማዕቐባት የነብር ኣሎ ኣብ ዝሓለፈ ሒደት መዓልታት ኣሜሪካ ካብ ሩስያ ኣብ ልዕሊ ትገዝኦ ዝነበረት ጋዝን ነዳድን እገዳ ዘንበረት ኮይና ትማሊ ዓርቢ ድማ ካብ ሩስያ ዝኣተዉ ኣልኮላዊ መስተታት ናይ ባሕሪ ምግብታትን ኣልማዝን ከልኪላላ ብተወሳኺ ብደረጃ ውልቀ ሰባት ምስ መንግስቲ ሩስያ ጥቡቕ ምትእስሳር ኣለዎም ኣብ ልዕሊ ዝበሃሉ ብዙሓት ሩስያውያን ሰብ ጸጋ እገዳ ከም እተነብር ይግመት ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም